السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب خیر خیریت ہے؟ میرا نام ہے مقصود ویر، تساں ݙیہدے پئے ہمارے چینل، یوٹیوب چینل سرائیکی منڈا، اس نوں لازمی سبسکرائب بھی کر چھوڑنا ہے، لائک شیئر ضرور کرنا ہے۔ تے اڄ اساں ویندے پئے ہیں، اے کون ہے؟ اس نوں پہچاݨو، اس نوں پہچاݨو، ݙیکھو کون ہے۔ میں کیمرہ گھن ویندا ایندے نال۔ اوئے۔ نہیں پہچاݨ سڳدے، نہیں پہچاݨ سڳدے۔ پہچاݨو اس نوں ویور، پہچاݨو۔ منہ توں لہا یار۔ پہچاݨ کتھے؟ سردی ہے ٻہوں۔ عمران جرمانہ میݙے اُتے لایا، کڑھائی کھادی آس، آئی فون دا جرمانہ لایا، اوندی کڑھائی اس کھادی ہے۔ ویور، اڄ اساں ویندے پئے ہیں اپݨے رشتہ داراں دے گھر، اتھے ونڄ کے اساں تہانوں ݙکھیندے ہیں کہ اساں کیا کرݨ آئے سے۔ تے ہݨ اساں اپݨا آغاز کروں سفر دا۔ اساں سامݨے جتھے کیری ڈبہ ویندا پیا نا، اُݙے اساں ونڄݨا ہے، اس پاسے کار، جتھے کار کھڑی ہے، اُݙے اساں ونڄݨا ہے۔ اتھوں ہݨ اساں اپݨا سفر دا آغاز کروں تے اپݨے ویوراں نوں ݙکھاؤں بھائی اساں کس واسطے ویندے پئے ہیں۔ چلو جی، چل بھائی عمران۔ سفر دا آغاز شروع ہو ڳیا ہے۔ تہاکوں سامݨے نظر آندا پیا ہوسی تے ہݨ اساں ویندے پئے ہیں موٹر سائیکل تے، سائیکل تے۔ میں تہاݙے گھر دے پتے تے اگر مالٹاں دی پیٹی نہ پہنچائی تاں ول ڳل کرنی ہے۔ کمنٹ کرنا ہے، لائک، کمنٹ تے کسے قسم دا بھی نہ ہو۔ میں اس بندے دے گھر، اے عمران بھائی ہوندے سامݨے موٹر سائیکل۔ آواز ہی تھاں ویوراں تے بڑی مشکل نال پہنچدی پئی ہے۔ لیکن اڄ میں معذرت، اساں پہنچ چکے ہیں نہر۔ نہر تے اساں کراس کریندے پئے ہیں۔ آپ سائیکل تے ہک سائیڈ ݙکھا سڳدے ہیں۔ نہر اچ پاݨی وی کوئی۔ ویور، سالانہ مچھی آئی ہوئی ہے۔ اس ٹائم پاݨی کوئی نہیں ہے، تے ویوراں نوں ݙکھائے ول۔ ادھر لڳیاں ویور مولیاں، اس کھیت تے ساریاں مولیاں ہی مولیاں۔ مولیاں دا تاں پتہ ہوسی، کھاندے رہندے ہوسو۔ ویور، اس ٹائم اساں پہنچ چکے ہیں اپݨے کزن دے گھر، تے اساں، اے ہے میرا کزن، اس نے والاں دا بڑا شوق ہے ویور، بڑا ہی بچپن توں اس نا کیندے یار وال رکھے نہیں، ݙسا میرے ویوراں کوں۔ اجے دیوگن۔ اجے دیوگن آر دے وال ہیں، اس نوں بہت شوق ہے۔ تے اے اڄاں تئیں وی رکھی آندا وال۔ چلو، بڑا اچھا لڳا، میرے کزن ہے۔ تے ہݨ اساں ویور تہاݙے ݙکھاؤں اپݨا دیہاتی کلچر۔ اے سارے دیہات دے، اے چولہے شولہے، اے مکان ہن۔ سامݨے تہاں سارے ویوراں کوں نظر آندا پیا ہوسی۔ اے دیہاتی ماحول ہے ساݙا سارا۔ ویور، ہک ہور اساں اپݨے کزن دے گھر پہنچ ڳئے ہیں، سامݨے نظر آندا پیا تہانوں۔ دیہات دا اپݨا ہی مزہ ہے ویور۔ دیہات اچ، بالکل دیہات اچ رہوݨ تے جتھے شہری شہر توں کہوئے نے نا، اوندا اپݨا ہی مزہ تے چس ہے۔ پچھاں تساں ݙیکھو، عمران بھائی ڳیا کھڑوتے۔ ویور، اے ہے میرا چاچو۔ اڄ اساں تہاݙی ملاقات کروں اپݨے چاچو دے نال، اس توں حال احوال پچھدے ہیں۔ کافی عرصے توں بعد اساں اپݨے رشتہ داراں دے گھراں چ آئے ودے ہیں۔ ٻیا سݨاؤ چاچا، ٹھیک ہو؟ خیر میں صحت طبیعت؟ ٹھیک ہے۔ چاچا میرا آہدا ہے کہ بھائی کافی عرصے توں بعد آئے۔ عرصے توں بعد سانوں ملݨ آئے، انہاں دی مہربانی، شکریہ۔ اچھا۔ جی ہاں۔ تقریباً سال کھن توں تاں زیادہ تھی ڳیا۔ سال کھن توں زیادہ تھی ڳئی، بالکل جی۔ ہاں، ویور، میرے چاچو ہے، بڑا ہی اچھا بندہ ہے۔ تے اڄ اساں اپݨے سپیشل اپݨے جتنے رشتہ دار ہن، اساں ساراں دے گھراں چ ونڄ کے نا ملاقاتاں کیتیاں۔ جی ہاں، ملاقات کراݨا ہے۔ ہاں، چلو، اوکے۔ مہربانی۔ شکریہ جی۔ ویور، اے ہے میرے چاچو دا رکھا ہویا اپݨے گھر دا مال، ݙودھ شودھ پیندے رہندے نے اپݨے گھر دا، اے ہے سن دا گھر اپݨا، اے مال ہے۔ ایݙوں ٻکریاں ودیاں سامݨے نظر آندیاں پیاں ہوسن ویوراں کوں۔ اے ہے دیہات، ٻہوں مزے دا علاقہ ہے۔ دیہات دے وچ اے سفیداں دے اُتے ٻکریاں پئیاں کھڑیاں۔ اے ساریاں میرے چاچو دیاں ٻکریاں۔ ویور، اساں دی ہک ملاقات تھئی ہے، ٻکریاں جیڑھے چریندن نا، جس نوں چھیڑو آکھا ویندے، اوندے نال اساں تہاݙی ملاقات کراؤں۔ ݙیکھو او دا کے۔ چاچو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو جی۔ صحت طبیعت ٹھیک ہے؟ اوکے، بہترین۔ اچھا، اے ٻکریاں دے مہینے دے کتنا خرچہ بݨ ویندے تہاݙا؟ مہینے دا خرچہ ساݙا بݨ ویندا ہے، یعنی کہ 10 توں 20 ہزار تائیں۔ 10 توں 20 ہزار، سدھا ادھو ادھ فرق ہے، 10 توں 20 ہزار روپیہ کما گھندن مہینے۔ بس کوئی گزارا چل ویندے؟ گزارا بس ایہو چلدا ہے بھئی ٻکریاں دا، یعنی کہ۔ اچھا، تے ٻچے شچے کتنے؟ ٻچے شچے کونن میں۔ کیوں، اتنی تو عمر تھئی کھڑی، ٻچے کیوں کونی؟ ٻچے کونن۔ تو میں ولا دوبارہ شادی کرݨی ہے۔ دوبارہ شادی؟ نہ، پہلے متاں ہوئی ہئی تے؟ پہلے ہوئی ہئی، مر ڳئی۔ اچھا ویور، پہلے شادی تھئی ہئی، ایندی گھر والی فوت ہو ڳئی ہے، ہݨ ولا بندہ آہدے میں ݙوجھی شادی کرݨی ہے، ذرا شکل تھوڑی صحیح کر کے ݙکھا۔ لکار، لکار لہا۔ ویور، بندہ ݙیکھ سڳدے ہو، شادی واسطے اے ٻکریاں چریندا ہے، اے سامݨے تہاکوں نظر آندیاں پئین۔ ایندا اے دیہات ہے، دیہات وچ ٻکریاں چریندا ہے، اس توں بعد اے شادی کرݨی ہے۔ کوئی اس دے واسطے نا کوئی کڑی ڳولو، کوئی کڑی ڳولو جیڑھی اس نال شادی وی کرے۔ ایندا کانٹیکٹ نمبر اساں گھن گھنسوں، تساں ساݙے نال رابطہ کرݨا ہے۔ جی۔ اساں چاچے نوں ڳول کے تے اساں اوندے ڳاٹے کڑی گھت ݙیسوں۔ گھت ݙیوݨی۔ ٻکری یار ڳلاواں تے ڳاٹے پیا راہسی۔ پیا راہوے ڳلاواں۔ ٹھیک نہیں؟ بالکل ٹھیک ہے جی۔ چلو، ٹھیک ہے۔ Okay, okay. ہݨ اساں پہنچ چکے ہیں، جیڑھا محلہ ہے، محلہ کھوکھراں والا۔ اتھوں ہݨ اساں اپݨے گھر روانہ ہوندے پئے ویور۔ سامݨے نظر آندا پیا ہوسی۔ پر عمران بھائی کھگلاں دے وچ موبائل کھنڈ ݙتا میݙا نا۔ تے ٻہوں وݙی محلہ ہے، جیندے وچ اساں گزر کے ویندے پئے عمران تے میں نا۔ ویور، بابا صحت مند ودے ٻہوں۔ ہݨ اساں پہنچ چکے ہیں دوبارہ اپݨے کزن دے گھر۔ بریک لا ݙتی سے بھائی۔ اساں ہݨ پہنچ چکے ہیں ویور اپݨے کزن دے گھر۔ اتھوں اساں پیندے ہیں چاہے، چاہے پی کے وت اساں ویندے ہیں اپݨے گھر، کیونکہ گھر روٹی شوٹی کھاؤں، سردی تے بھاس ہے کوں ٻہوں زیادہ سردی ہے۔ ویور، اے ہے میݙا کزن تے ساݙے واسطے بݨائی پئی ہے چاہے۔ دا ناں ہے طارق بھائی۔ طارق بھائی۔ جی، جی۔ ٹھیک ہو؟ الحمدللہ۔ چائے بݨائی پئے ہو؟ جی، جی۔ کہ اساں سردی توں ٹھرے ودے ہاسے؟ جی ہاں، بالکل۔ اچھا، ویور، چائے ݙیکھو، اے سامݨے بݨدی پئی ہے۔ اے سارے دیہاتیاں دا نا انج ہوندا ہے، گھر دا چلھاں دا حساب۔ عمران بھائی ݙیکھو کنج ٻیٹھے چلھے تے، چھایا پیا سردی توں نا، موٹر سائیکل چلائی ودا ہے نا۔ پھوک ݙے، پھوک ݙے بھائی طارق، پھوک ݙے۔ ویور بھائی، ساݙی چائے ہووݨ والی ہے تیار۔ عمران بھائی توں ݙیکھاں انٹرویو گھندے ہیں بھائی، او سردی دا اس نوں کے محسوس تھیا۔ عمران بھائی، ویوراں تھوڑا ݙیو انٹرویو۔ سردی جی ٻہوں زیادہ ہے، ٻہوں زیادہ سردی ہے۔ طارق بھائی انڈے سپیشل منگوائے انہوں نے، بوائل کر کے تے انڈے ݙیسی سانوں۔ اچھا۔ چاہ جیڑھی ہے تیار ہو چکی ہے۔ ٹھیک ہے۔ اس توں بعد ہݨ چاہ پی کے انشاءاللہ واپسی کلور کوٹ ڳیوسے۔ اور باقی جیڑھی ڳالھ بات ہے، اڄ پلان ہے کڑھائی دا رات دا۔ ٹھیک ہو ڳیا۔ تے انشاءاللہ وت او وی تہانوں ولاگ وچ ݙکھینے آں راتی، کیونکہ موسم تھوڑا جیہاں اسے قسم دا ہے تے مقصود وی ملا ودا ہے تھوڑا جیہاں۔ تے مقصود کڑھائی بݨیسی انشاءاللہ اپݨے گھر اور اپݨے ہتھاں دے نال کاجو والی سپیشل کڑھائی، جیڑھی تساں اڳے میں ݙسایا وی ہے شاید پچھلے ولاگ دے وچ کہ کاجو والی مقصود دی جیڑھی کڑھائی ہے بہت مشہور ہے۔ انشاءاللہ تساں صرف ݙیکھ کے اے ݙساوݨا ہے کہ کلر کیسا ہے اور ایہدا ٹیسٹ کیسا ہوسی۔ اے تساں لازمی ݙساوݨا ہے۔ انتظار کریسوں انشاءاللہ تہاݙے کمنٹاں دا، تہاݙے شیئر دا، تہاݙی محبتاں دا۔ تے لہذا تساں ہݨ سانوں نا سپورٹ لازمی کرݨی ہے۔ ہݨ تہاݙی سپورٹ دی سانوں ضرورت ہے۔ بس۔ ساݙی چائے ہو ڳئی ہے تیار تے طارق بھائی نا ہݨ چائے پیندے پن۔ پاؤ سر جی، چائے ساݙی دیر پئی تھیندی ہے۔ اساں گھر ہی ونڄݨا ہے واپس۔ واہ بھائی واہ۔ دیسی ماحول، دیسی دیسی۔ اس نوں آہدن دیہاتی، فل دیہاتی ماحول۔ منہ توں سارا برا حال تھیا ٻیٹھا، سردی لے ڳئی ہے، اڳ سکیندے رہے نا۔ تے گرم گرم فریش دیگچی توں چائے کپاں دے وچ۔ اے ویور سامݨے ہݨ چا تھاں کپاں والی چاہ ݙکھاؤں۔ اے خاص ڳڑ والی، خالص ڳڑ والی چائے ہے۔ طارق بھائی، اے کتنے عرصے توں چائے بݨاوݨا سکھے ٻیٹھے ہو؟ میں لڳدا ایندی گھر والی نا اس توں کھانا شانا بݨوائیندی ہے، چائے وی ایہو بݨائیندا ݙیہدے پئے بندہ نا۔ تھوڑا جیہا ݙساؤ نا ویوراں نوں۔ چاہ تاں میں ٻہوں عرصے توں بݨیندا وداں، او اڄ وی بݨیندا وداں۔ اچھا۔ ہاں، شادی میری ناہی تے میں چاہ بݨا گھندا۔ جناب، میں شادی توں پہلے ٹرین تھیام جو گھر والی میری اوکھی نہ تھیوے، تنگ نہ تھیوے کہ بھئی چاہ مینوں کہیں ہور نوں آکھ کے پواوݨی پئے ونڄے۔ میرے گھر والا پہلے چائے سکھدا رہیے تے وت میں نال شادی کیتی، ہݨ بندہ تاں تے چلھے تے چڑھا پئے۔ جو سامݨے عمران بھائی کپ چائی بیٹھا نے۔ نظر آندا پیوس۔ اشارے کریندا۔ گرم چائے بھائی نہیں بولا۔ گرم چائے جبھ سڑدی ہے نا۔ ویور، اے تساں ݙیہدے پئے ہو، چھوٹے چھوٹے ݙو ننھے ننھے ٻچے، ٻہوں پیارے پیارے۔ ہک ہے سامݨے مسجد دا استاد دا ہے، اوندا بیٹا ہے، ہک کزن دا ہے، جیڑھا ساݙے واسطے چائے بݨیندا بیٹھا ہے، محمد طارق۔ اے طارق دا بیٹا ہے، اے استاد دا بیٹا ہے۔ اچھا ویور، ہݨ اساں گھندے ہیں بھائی طارق توں اجازت، گھر ویندے ہیں، کافی موسم خراب تھیندا پیا ہے، گھر ونڄ کے اساں کوئی عمران بھائی دے نا کاجو کڑھائی، کاجو کڑھائی دا پروگرام کیتی پئے ہیں۔ عمران بھائی تے میں کاجو کڑھائی بݨیندے ہیں اڄ تے۔ اچھا طارق بھائی، ہݨ ساں ݙیو اجازت۔ ٹھیک ہے جی، اساں ویندے ہیں۔ مہربانی۔ تساں چائے ساں بڑی اچھی بݨا کے پلائی ہے۔ ٹھیک ہے جی، ٹھیک۔ بڑا ہی مزہ آیا ہے۔ مزہ آیا ہے۔ اڳ سکا ہے ویور، سردی لتھی ہے۔ کافی سردی آئی، اس دی وجہ توں نا طارق بھائی لکڑیاں چا گھنائے، کپ گھنائے۔ اڳ ساکوں سکائے۔ عمران بھائی موٹر سائیکل سٹارٹ کریندے پئے۔ ہاں بھائی عمران، چلوں؟ ہاں جی، چلوں بس۔ یار توں کیوں منہ لکائی کھڑا ہے ویوراں توں؟ ہݨ ٹھیک ہے۔ ہݨ ٹھیک ہے ویور، بندن صاحب کے نا عمران ہے، یہ کوئی کڑھائیاں والا۔ کڑھائیاں والا۔ ایک کڑھائیاں والا ہے، ݙیکھو نا۔ اڄ بات ہے۔ ہاں، ہاں، کڑھائیاں والا۔ اچھا طارق بھائی، ٹھیک ہے جی، اجازت۔ مہربانی، مہربانی۔ اوکے۔ اوکے، اللہ حافظ۔ او تیرا ویور میں دا ہتھ گھندا پیاں، جیندے نال میں ونڄݨا ہے۔ اچھا چلو بھائی، عمران بھائی چلو۔ اچھا ویور، اچھا بھائی، نکے نکے ݙو ہتھ ملاؤ۔ ہتھ ملا۔ ہتھ ملاؤ۔ ہے ویری گڈ۔ توں ملا بھائی۔ ہے شاباش۔ چل، سردی توں نا برا حال تھیا کھڑا ویور انہاں دا وی۔ ویور، ہݨ اساں ٻہندے پئے موٹر سائیکل تے اپݨے تے، تے ڳیوسے گھر۔ روانہ ہو چکے ہیں موٹر سائیکل تے، گھر ڳیوسے۔ عمران بھائی تے میں جو ہیں، سردی دا سارا برا حال تھیا ہوتا ہے۔ ہݨ اساں پہنچ چکے ہیں گھر، تے گھر دے نزدیک آ ڳئے ہیں بہت زیادہ۔ اساں اپݨا ولاگ کریندے اتھاں ہی بند، کیونکہ گھر وت بہت مصروفیات تھی رہے تھے ساݙے۔ ویور، اس ٹائم اساں پہنچ چکے ہیں اپݨے گھر۔ تہاکوں نظر آندا پیا ہوسی پچھے میرے گھر والا راستہ۔ اساں پہنچ چکے ہیں اپݨے گھر۔ ہݨ گھر توں بعد ہݨ اساں اتھے اپݨا ولاگ بند کریندے ہیں۔ اپݨے ویوراں ساریاں نوں میری ریکویسٹ ہے کہ میرا چینل سبسکرائب کرنا ہے، لائک شیئر ضرور کرنا ہے۔ اوکے، اللہ حافظ۔